سلام سلام أمن العالم تركو نيشانالي فتوات كبران تخاتاتلتي كمي تخانو كل سلام إكزابيري مسكن بوغني سلاميين نسخاتكم وين باب زيلهم هو سلامكم بزح ترف كل اللي بعلت مولة تصفايا أنكو عدما ناو شانالي بالسلام مزاقهم نلو معنتي حيزلكم زمزاقو فيديو خاعة كم تلمود علتاوي شرفي بزقلي معداقا ويكعا وحاولا مالتيو إلوهم بنا إيتيوبيا نقر بانكي كم أوين بكافتنيا متن ويكعا بلعول متن سجرفا ناقلي بانكتات لو ما عندها نماني نزل حبيرنا كرينا اسكع فيديو فزقامة نختكتاتلو بآخرتي عدم نتشانالي حدش تزهنكم سابسكرايب نبرازهنكم كعال لايك شر ناقوركم نهتا براتاتو عني بتحتلنا يلاو لايك شر نتقور لايك هاول بينا مثكن قيا كورات تحواتي لو ما عندي كم بتشعاتي كعاجن عسر تشتا زرزر هاقرات كمني أمريكا دولار يورو سويس فرانك أستراليا دولار كندا دولار تشاينا يوان سويدش كرون ناي إنجليز باوند سلين كويت دينار يونايتد عرب إمارات درهم سعود عرب ريال بحرين جوردان تركي جبسي يمن إسرائيل كواتار زبالو هرئنا سنايز أنحيت بمجمرة أنريو ناي أمريكا دولار يكون حد ناي أمريكا دولار بنا إثيوبيا بلاك ماركت 250 قرشن ندوي 16 سنتيمن كشرف كلو 100 ناي أمريكا دولار 15 مسألة كم تسفلت أبزي 3-4 معلتزي أب 257 أكبابي ينيرو لو معنتي نا 258 ديون هو مالتيو كأسئلنا نريو يورو يكون يورو بنا إثيوبيا بلاك ماركت 280 كلتن قرشن 8 سنتيمن كشرف كلو 100 يورو 18 شحن كلتا 280 يمزلو إزي بعلو لعل حد قرشي وسخارينا هو مالتيو قصيلنا نريو ناي سويس فرانك يكون حد ناي سويسرلاند فرانك بناي إثيوبيا بلاك ماركت 294 قرشن 7 كلتن سنتيمن كشرف كلو 100 ناي سويس فرانك 19 شحن 407 كلتن قرشن يمزلو قصيلنا نريو ناي كندا دولار حد ناي كندا دولار بناي إثيوبيا بلاك ماركت 216 قرشن 10 سنتيمن كشرف كلو 100 ناي كندا دولار 11 شحن 620 يمزألو قصيلنا نريو ناي أستراليا دولار حد ناي أستراليا دولار بناي إثيوبيا بلاك ماركت ويكعب زقلي معداقا 200 كلتن قرشن 45 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 245 قرشن يمزألو مالتيو قصيلنا نريو ناي إنجليز باوند ستارلينج حد ناي إنجليز باوند ستارلينج بناي إثيوبيا بلاك ماركت 314 قرشن ندوي 4 سنتيمن كشرف كلو 100 ناي إنجليز باوند ستارلينج 21 شحن 440 يمزألو بمقصال نريو ناي تشاينا يوهان حد ناي تشاينا يوهان بناي إثيوبيا بلاك ماركت 20 كلتن قرشن ندوي 00 سنتيمن كشرف كلو 100 ناي تشاينا يوهان كلتا شحن كلتا 100 بچا يمزألو مالتيو لو معنتي كلو وسخ عارئينيهو بزعقمو قصيلنا نريو ناي سويدش كران حد ناي سويدش كران بناي إثيوبيا بلاك ماركت 16 قرشن ناتي 65 سنتيمن كشرف كلو 100 ناي سويدش كران شحن 665 قرشن يمزألو مالتيو كرات حواتي قصيلنا نريو ناي أستراليا دولار يكون يقرتا غني دغملو مسلني أستراليا دولار بنا إثيوبيا بلاك ماركت 100 كلتن قرشن 45 سنتيمن كشرف كلو 100 ناي أستراليا دولار 10 شحن 245 قرشن يمزألو اسكاو حزي كريو زنحنا ناي أوروبا هاجرات يمثل نيرو مالتي كرات حواتي ناي أوروبا هاجرات بزرزر كريه خلنا لو معنتي بتعم وسخ عرينا نهو قصيلنا نريو ني عرب هاجرات يخون قرمنا ني عرب هاجر مسكرنا لايك شير مغاركم ارغاغصو مالتي دق عبيت واي لايك شير بورلي كابني عرب هاجر قدمنا نريو اتا بعالمنا اب قدماي درجه تسريعه اتركب ناي كويت دينار حد ناي كويت دينار بنا إثيوبيا بلاك ماركت 516 قرشن 8 سنتيمن كشرف كلو 100 ناي كويت دينار 51 شحن 680 يمزألو مالتيو قصيلنا نريو ناي يونايتد عرب إمارات ويكعا ناي دبي درهم
حدا ناي دبي درهم بناي إثيوبيا بلاك ماركت 43 قرشن ندمي 0.5 سنتيمن كشرف كلو شح ناي دبي درهم 43 شحن كلتا قرشن بتشاي مسألة أزيون وسيخنيو عبر عن كلتن أكباب ينيرو مالتيو قتيلنا أنريوم ناي سعود عرب ريال حدا ناي سعود عرب ريال بناي إثيوبيا بلاك ماركت 40 كلتن قرشن 11 سنتيمن كشرف كلو شح ناي سعود عرب ريال 40 كلتن شحن 11 قرشن يمسألو مالتيو كبرات حواتي إزي بعلو لعليز 3 سنتيم وسخ أرينانيو كاب ناي تمالي مس ناي تمالي كنز أزر كلو مالتيو قتيلنا نريو ناي بحرين دينار حدا ناي بحرين دينار بناي إثيوبيا بلاك ماركت 410 قرشن 68 سنتيمن كشرف كلو 100 ناي بحرين دينار 4 حدن شحن 868 قرشن يمسألو مالتيو قتيلنا نريو ناي أومان ريال حدا ناي أومان ريال بناي إثيوبيا بلاك ماركت 411 قرشن 3 سنتيمن كشرف كلو 100 ناي أومان ريال 4 حدن شحن 130 يمسألو مالتيو قتيلنا نريو ناي جوردان دينار حدا ناي جوردان دينار بناي إثيوبيا بلاك ماركت 323 قرشن 323 قرشن 00 سنتيمن كشرف كلو 100 ناي جوردان دينار 22 شحن 300 يمسألو مالتي كبرات حواتي قتيلنا نريو ناي تركي ليري حدا ناي تركي ليري بناي إثيوبيا بلاك ماركت 4 قرشن 00 سنتيمن كشرف كلو 100 ناي تركي ليري 400 قرش بتشا يمسألو مالتيو قتيلنا نريو ناي إسرائيل شقل حدا ناي إسرائيل شقل بناي إثيوبيا بلاك ماركت 43 قرشن ندبي 85 سنتيمن كشرف كلو 100 ناي إسرائيل شقل 4385 ويكعاش ناي إسرائيل شقل 4385 قرشن يمسألو مالتيو قتيلنا نريو ناي جبسي إجبتشن باوند حدا ناي جبسي إجبتشن باوند بناي إثيوبيا بلاك ماركت 3 قرشن 16 سنتيمن كشرف كلو 100 ناي جبسي باوند 316 قرشن يمسألو قتيلنا نريو ناي يمن كرتا ناي يمن ريال حدا ناي يمن ريال بناي إثيوبيا بلاك ماركت 0.62 سنتيم كشرف كلو 100 ناي يمن ريال 62 قرش بتاي مسألو مالتيو كبرات حواتي نيلو معنتي ناي بلاك ماركت أو ويب سايتو زمزقو زي مسل نيرو مالتيو دقع بيت وين نسونكا كاوزي بلعلدو كاوزي بتحتي كندي شريفكم جو نزل لما حساب ريتهم كومنت زحفلي كم تكل جزاز ولا دما كومنت نسخاتكم حبريتا كوهاو مالتيو كالك إرزل لكم نجار تليو كاستخاخلو زقباوي كعني قنجو تخينون قنجو استخاخل نجار تليون زي استخاخل لكم هنا تزوهنا كومنت زحفلي دقع بيت وين دعم يسلتوكم زخبركم سسنايو باي باي.